جتي مان شام واري بي بي جي مهر لڳرايان. جتي سيدن جا قصا توکي ياد ايندا تنهنجي اک وسي پوندي. مان چيو زندان ٿڪجي پيو، قيدي نه ٿڪيا. يزيد ٿڪجي پيو، سجاد نه ٿڪيو. روئڻ وارو ماتميو ڪيئن پڙهندم تون ڪيئن ٻڌندين. يزيد ٿڪجي پيو، سجاد نه ٿڪيو. زنجير ٿڪجي پيا، ڌيئون علي جون نه ٿڪيون. مرحبا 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 مرحبا. ماتمي حسين جا منهنجا جي جي نوڪر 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 زنجير ٿڪجي پيا علي جون ڌيئون نه ٿڪيون. منهنجو امام زندان آيو فرمائي پڦي اما مبارڪ هجئي. پراڻا ذاڪر پڙهندا ها مبارڪ جو نام آيو نه علي جي ڌي مٽيء تان تڙپي. تڙپي اٿي چئي ٿي سجاد مبارڪون ته انهن کي ڏبيون جيڪي جيئرا هجن. بي بي چئي ٿي، مون کي تنهنجي رت روئڻ جو قسم آ، مان ته ان ويلي جو مري وئي آهيان جڏهن منهنجي پهرين پيشي بازار ۾ ٿي. پوء مان ڪائنات قربان ڪيان. اما يزيد رهائي ٻڌائي آ. بي بي چئي ٿي، ڇو يزيد ٿڪجي پيو؟ ها اما يزيد مڃي ويو جو حسين حق تي هو. بي بي چئي ٿي، جي يزيد مڃي ويو ته مان فاتح شام آن. منهنجو ڀاء سان واعدو ٿيل پورو ٿي ويو. مان ڀاء جي لاش تي جهڻڪون جهلي اٿي آيس. مان چيو هو، حسين توکي باغي بڻائي ماريو اٿن، مان نمازي بڻائينديمانء. بي بي چئي ٿي، جي يزيد مڃي ويو ته مان فاتح شام آن. بي بي چئي ٿي، مان ائين رهائي قبول نه ڪندم، منهنجون چند شرطون هن. اما ڪهڙيون؟ بي بي چئي ٿي، سجاد ڪاغذ قلم کڻ. ان علائقي جا مولا اهو ڪاغذ قلم جو نام آيو منهنجي امام جي زخمي ڪنڊ ديوار تي وڃي لڳي آ. بي بي چئي ٿي مان جو چيومانء ڪاغذ قلم کڻ، کڻين ڇو نه ٿو؟ سجاد رت جا چڪا هاري چئي ٿو ڪاڏانهن کڻان اسان جا لکڻ وارا ڪربلا جو گسي ويا. او ماتمي حسين جا هاڻي پڇ سيدزاده سجاد ڪاغذ ڪهڙو کنيو آ؟ ڪاغذ هو سجاد جي ڦاٽل عبا، هئي، قلم هو بيمار جي هٿ جي آڱر، دوات هئي باقر جي غريب بابي جي اکين جي رت. بي بي چئي ٿي، لک خالي مڪان، لٽ ڪربلا جي، سر شهداء جا بشير مهاري، ٻڌل آهن تنهنجا مضمون، ماتمي حسين جا. سجاد ڏسي چئي ٿو، اما! اما مان امام آن ڄاڻان ٿو، ظالم مڪمل لٽ نه ڏيندو. بي بي چئي ٿي، جي نه ٿو ڏي ته نشانيون لک. اما ڪهڙيون؟ بي بي چئي ٿي، سڀ کان پهريان تنهنجي بابي جي قميص. ٿڪ نه نياز حسين ٿڪ. تنهنجي بابي جي قميص نه ملي مان رهائي قبول نه ڪندم. اما ٻي نشاني؟ بي بي چئي ٿي، ٻي نشاني تنهنجي بابي جي منڊي. مان نه ٿو مڃان، آيو تون مڪان جي نيت سان هجين، هتان خالي اٿي وڃين. مڪاڻي حسين جا علي جي ڌيء چئي ٿي، سجاد! يزيد کي چئو، منڊري ڀلي نه ڏي، ڀاء جي ڪٽيل آڱر ته موٽائي ڏي. مرحبا مرحبا مرحبا. سجاد! باقي نه بيبين کان پڇ. هر بيبيء ڏي سجاد آيو آ، ڪنهن بيبيء چيو منهنجو لٽيل برقعو، ڪنهن بيبيء چيو منهنجي ڪنن جا زيور، ڪنهن بيبيء چيو منهنجي اڪبر جو ڳانو، ڪنهن بيبيء چيو منهنجي قاسم جو سهرو. او گنبٽ جي علائقي جا مولائيو! هر بيبيء ڏي سجاد آيو آ، هڪ بيبيء ڏي رت روئڻ وارو ناهي آيو. سوال ڪر سيدزاده ڪير بيبي آ اها؟ پٽ جنهن جو ڪربلا جي زينت بڻيو، ڌيء کي شام جي گرمي کائي وئي. رباب حسين اس تان اٿي آ، چئي ٿي منهنجا الله منهنجو رشتو جو سيدن سان ختم ٿي ويو. سجاد چئي ٿو اما تنهنجو ڇا بچيو آ، اما تنهنجو ڇا لکان؟ بيبي چئي ٿي جي مون کان پڇندين ته جگر تي هٿ رک. هيڏانهن سجاد جگر تي هٿ رکيائين. بي بي چئي ٿي، سجاد منهنجو هڪ ئي مطالبو آ، لڳو وڃ غريبن واري قبرستان. سجاد ڀيڻ جي قبر کوٽ، ڀيڻ جي هٿن جون رسيون کول. اما ڇو؟ بي بي چئي ٿي، اڄ پنجين رات آ، روز سڪينه مون ڏي خواب ۾ ايندي آ، روئي چوندي آ، اما هر روز مون سان اصغر ملڻ ايندو آ، مان ڀاء کي ڀاڪر نه پائي. اڃا سوچين ٿو روئان يا نه روئان؟ اڃا سوچين ٿو روئان يا نه؟ بسم الله بسم الله ڪيا عزادار چئي ٿو سيدزاده اهو ئي مصائب ڪافي آ. بي بي چئي ٿي هر رات مون ڏي سڪينه خواب ۾ ايندي آ، چوندي آ امان روز مون سان ننڍڙو ڀاء ملڻ ٿو اچي. امان منهنجا هٿ جو ٻڌل هن مان ڀاء کي ڀاڪر نه ٿي پائي سگهي. بس ڏاڍو رنو. ماتمي حسين يا منهنجو امام آيو دربار جڏهن لٽ جو نانء آيو نه. ان حراميء پنهنجو ڪنڌ جهڪايو. سيد چئي ٿو، ڪنڌ مٿي کڻ، مان پنهنجو حق ٿو گهرانء. ظالم چئي ٿو، سجاد تون ته حق ٿو گهرين، مان ڪاڏانهن آڻيان، توهان کي لٽڻ وارو ڪو هڪ هو؟ توهان کي ته پري پري جا بدمعاش لٽڻ آيا. سجاد جيڪو مون وٽ موجود آ ڏيانء ٿو، باقي جي قيمت ٿو ڏيانء. او مڪاڻي حسين جا، جرئت ئي ناهي تنهنجي اک نه وسي. جڏهن قيمت جو نانء آيو نه، سجاد هن جي پاسي ڏسي چئي ٿو، حرامي قيمت جو ڏيندين، ڏس ان برقعي جي ڪهڙي قيمت ڏيندين، جنهن جا قسم الله قرآن ۾ کنيا آهن. صدقي صدقي صدقي. چار سپاهي آيا جن سجاد جا زيور لهايا. ان علائقي جا مولا اهو پهريان پهريان سجاد جون ڪڙيون لهاين وري ٻيڙيون لهاين. الله گواهه جڏهن ڳل وارو طوق پيا لاهين چارئي سپاهي موقعي تي بيهوش ٿي ويا. روئڻ وارو جڏهن هوش آيو آ يزيد پڇي ٿو توهان ڇا ڏٺو؟ ڏسي چون ٿا اسان تسليء سان سجاد جون ڪڙيون لهايون، اسان ٻيڙيون لهايون، اسان جهڙي ٽائيم سجاد جي ڳل وارو طوق پيا لهايون، اسان سجاد جي سيني تان ڪپڙو هٽايو، سيني تي گوشت ئي نه هيو، گوشت نه هجڻ جي وجهه اها ڀيڻ جو نه هئي، جيڪا زنجيرن تي پاڻي هاريندي، جيڪا چوندي پاڻي ڏيو، منهنجي ڀاء جا زيور تپي ويا آهن. مرحبا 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 بسم الله بسم الله بسم الله ڪيا تو تي ڪائي پابندي ڪونهي هيء پابندي هئي ته رڳو بدوء جي ڌيء جيڪا چوندي پاڻي ڏيو منهنجي ڀاء جا زيور تپي ويا آهن. او هن علائقي جا مولا اهو الله گواهه ماتمي حسين جا جيڪو لٽ وارو مال مليو سجاد کڻي زندان آيو آ. بيمار پهريون قدم کنيو بيبين جي نگاهه پئي ٻيو قدم کنئي هاڻي حسين جي صدقي هنج پياري نه ڪجان الله گواهه سجاد ٽي قدم تي پهتو آ منهنجي امام جون تريون زمين تي وڃي لڳيون هن شام غريبان جون ڊرايل بيبيون ڀڄنديون آيون ڪنهن هٿ چميا ڪنهن پير چميا ڪنهن منهن چميا سيد ڏسي چئي ٿو هٽي وڃ مون کي ڪا سڪينه ڳولي ڏيو. سيد چئي ٿو اڄ سڪينه هجي ها مون کان قيد وسري وڃي. مرحبا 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 ٿورو آواز وڌاء. سيد چئي ٿو نوڪر نوڪر نوڪر. سيد چئي ٿو اڄ سڪينه هجي ها مون کان قيد وسري وڃن ها. اور روئڻ وارو ماتمي هو جيڪو لٽ وارو مال مليو سجاد ڳٺڙي کولي پهريان پهريان بابي جي قميص ڪڍي چئي ٿو اما هيء تنهنجي ڀاء جي قميص هاء منهنجا الله وري فرمائي بوا ڪلثوم تنهنجو لٽيل برقعو اڪبر جي ماء تنهنجي اڪبر جو گانو قاسم جي ماء تنهنجي قاسم جو سهرو هاڻي جيترا ننڍڙين ڀيڻن جا ٻار ويٺا آهيو نياز حسين توهان هٿ پيار نه ڪجو الله گواهه هڪ شيء منهنجي مولا ڪڍي آ جيڪا پٺيء جي پويان لڪائي اٿئي. بي بي زينب چئي ٿي مهاري ٻچڙا رت جو وڌي وئي اٿئي ڪنڊ پويان ڇا ٿو لڪائين؟ اڳيان ڪري چئي ٿو اما هيء هڪ ننڍڙي چادر آ اما چادر موجود آ پائڻ واري غريبن واري قبرستان آ جيڪا چوندي سجاد پکين جا به گهر هي. اللمان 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 نوڪر نوڪر بسم الله بسم الله بسم الله مولا شام جو زوار بڻائي او مڪاني حسين جا منهنجي مولا فرمايو وارو واري بيبيون اينديون وڃو مان توهان جا زيور لهائيندو وڃان روئڻ وارو ماتميو هڪ هڪ بي بي ايندي وئي، سجاد زيور لهائيندو ويو. ڪنهن بي بيء جا هٿ ٿو چمي، ڪنهن بي بيء جي سر تي بوسا پيو ڏي. الله گواهه ماتمي حسين جا هاڻي منهنجي مولا جي سامهون ٻه ننڍڙيون شهزاديون آيون آهن، جن جي سرن تان منهنجو مولا منهن نه ٿو کڻي. بي بي زينب چئي ٿي، مهاري ٻچڙا رت ڇو ٿو روئين؟ روئي چئي ٿو، امان ڪاٿان جو انصاف آ، پيء جو نانء عباس هجي ڌيئن جي هٿن ۾. مرحبا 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 نوڪر نوڪر نوڪر. اما ڪاٿان جو انصاف آ، اما پيء جو نانء عباس هجي ڌيئن جي هٿن ۾ رسيون هجن. روئڻ وارو ماتميو سجاد زيور لهايا. الله گواهه سجاد زيور لهائي ڳڻيا ته 11 هيا، بيبيون ڳڻيئي ته 12 هيون. هاڻي هٿ پيارو نه ڪجان. روئڻ وارو منهنجو مولا چئي ٿو ڪير بيبي آ جنهن جا زيور ناهن لٿا. بيبي زينب جو ويڻ آيو سجاد ٻيو ڪير. ڪير هوندو اس تي ڏس اصغر جي ماء ربابه. سيد چئي ٿو هلي آ اما تنهنجا زيور لهايان. بي بي چئي ٿي سجاد منهنجا لهائيندين ته ماء سان واعدو ڪر سڪينه جي قبر تي نه هلندين. اما ڇو آواز آيو متان سڪينه چوي تنهنجا جيئري لهي ويا.